مەخپىيەتلىك تارتىش كۈچىنىڭ قانۇنىيىتى دېگەننى كۆپ ئاڭلىدىڭلار. ئۇنداقتا بۇنىڭ ھېلىقى بىر ھۆججەتلىك فىلىمنى كۆرۈپ باققانلاردىن نەچچىڭلار بار؟ ئەمدى بۇنىڭدا بۇ بىر نەرسىنى ئويلىساق، شۇنى ياقتۇرىمەن دېسەكلا كېلىدىكەن دېگەن گەپنى بىلىۋېلىپ، ناھايىتى يۈزەكى چۈشىنىۋېلىپ، ۋاي نەدە ئۇنداق ئىش بار، بۇ دەيدىغانلار بار. مەسىلەن، بىزگە ئەلمىساقتىن قېلىپ قالغان گەپكە قاراپ باقىلى. تىلىسەڭ تاپاسەن دەيدۇ. ما گەپ تارتىش كۈچىنىڭ قانۇنىيىتىگە ئوپئوخشاش بولمىغىنى بىلەن، شۇنىڭغا ئوخشايدىغان گەپ، تىلىسەڭ تاپاسەن دەيدۇ. يەنى شەرق رىۋايەتلىرىدىكى ئالاۋۇددىننىڭ چىرىغىغا قاراپ بېقىڭلار. بۇ شەرق رىۋايىتى، گرېك رىم مەدەنىيىتى ھەممىسىدە تىلغا ئېلىنغان، ھەممىسىدە مۇشۇنداق ھەر خىل ۋارىيانتتىكى ھېكايىلەر بار. ھەممىمىز ناھايىتى تونۇشلۇق. ھېلىقى جىن چىراغنى سۈرتكەندىن كېيىن، جىن چىراغنىڭ ئىچىدىن بىر دىۋە چىقىدۇ. نېمە دەيدۇ چىقىپ؟ سىزنىڭ ئۈچلا تەلىپىڭىزنى ئورۇندايمەن. سىزنىڭ ئارزۇيىڭىزغا يەتكۈزۈش ماڭا چۈشۈرۈلگەن بۇيرۇق دەيدۇ. قاراڭلار، مۇشۇ گەپمۇ بىۋاسىتە شۇ ماشۇ مەخپىيەتلىك تارتىش كۈچىنىڭ قانۇنىيىتىگە چۈشمىگەن بىلەن يەنىلا ئوخشايدىغان گەپ. ئەمدى بۇ مەخپىيەتلىك دېگەن مۇشۇ ھۆججەتلىك فىلىمنى كۆرۈپ باقساڭلار، بۇنىڭدا سۆزلەيدىغانلارنىڭ ھەممىسى ئارتىسلار، چولپانلار ئەمەس. بۇنىڭ ھەممىسى پەيلاسوپ، پسىخولوگ، مېتافىزىكشۇناس، غايىشۇناس، كارخانىچى قاتارلىق دىڭ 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 مۇشۇنداق بىر ئەمەلىي شەخسلەر. ئۇنداقتا مەخپىيەتلىك دېگەننىڭ مۇشۇ ھۆججەتلىك فىلىم ماشۇنداق تۇرسا، كىتابى قانچىلىك ئېسىلدۇ؟ بۇ كىتابتا قانچىلىك ئېسىل مەزمۇنلار سۆزلەنگەندۇ؟ مەخپىيەتلىك دېگەن كىتابنى بىر سېتىۋېلىپ ئوقۇپ باقسام بولاتتى دېگەنلەر، ئاستىدىكى ئۇلانمىدىكى سېرىق ھارۋىغا ئەكىرىپ قويدۇم. باھا ساراڭ 30 نەچچە كوي، كىراسى 10 نەچچە كوي ئەتراپىدا چىقىشى مۇمكىن، كىتاب ئىچكىرىدىن سېلىنغانلىقى ئۈچۈن. ئەمدى بۇ كىتاب مەخپىيەتلىك، مىمى، مولى، سېھرىي كۈچ، لىلياڭ، كۈچ، يىڭشۇڭ، قەھرىمانلىق قاتارلىق تۆت كىتاب. ئەمدى مۇشۇنىڭ تۆتىلىسىنى سېتىۋالىمەن دېسەڭلارمۇ بولىدۇ، كىتابنى بەك ياقتۇرۇپ تۇرىدىغانلار. ياكى مۇشۇ مەخپىيەتلىك دېگەننى ئوقۇپ باقاي دېگەنلەر ئايرىم سېتىۋالساڭلارمۇ بولىدۇ. ئاستىدىكى سېرىق ئۇلانمىغا ئەكىرىپ قويدۇم. رەھمەت.